بدقسمت بابوجي. یو خو بوتکی ماما تبار زیکن ایک والا اڑی اغواشت ودرگا چی گاڑی سٹارٹ کم. تاله سشو الا گاڑی سشو دلتا میں ادرولیو چی گاڑی سشو خواخا مرا آغلتا چا ادرولیو ورگا چی رای والا ما دا ترور لور سخر سے صدا ما شمانو لده کار کتله مچان خو پی نکینی کنه ورگا چی دا غطی خرو پسو ده ماما پر روپے دا پیسٹری پسو دا پر روپے خواورے گا زدہ بوالو خواہ دا پاسا پہ گلاب جامنم خطے دے دا روپے والا بل دینا گٹ خو پکی نشتا زمڑ پا دے با گزارو کو دا ترور لور خدا پاک تے زرواد کا دیر خوک دے بابوجی اس کا تو کوئی جواب نہیں. دا خو 14 ماڈل نو تچا قسمت کی راحت نا بدلو پرتوی تچا بدل کی ارمانو نا فصل گو پرتوی تچا قسمت کی راحت نا بدلو سما پی کوڑے تیرا لجوڑا کلے دا 14 ماڈل نا. وای خدایا ز خود اخپونم ختم یم نو وز بکور تا سنگا زبای چی اگا 14 ماڈل گاڑے دے کاخ کدے کنا خدایا پاکا سما پی کوڑے تی جوڑا کلے دا خمانن بیمہ کاو آگی اچید پیت کا یا خدایا کما تا پتو ما بشا تا پتو کے ادرول 14 ماڈل وز دے خاخ کماو کپاو گد یو سما. علاکہ تورگا تالا ہوئے کار کئی خواہ ورولو خانم ٹکتے ورولو خانم کار کئی تعلیم روغا دا بابوجی قسمت تے خدے خواہ زما اس سے دیل بلگاڑے والما تکین 14 ماڈل تاپا سر عظم خخوم دے خواہ آو اس زما چیزان لبلگاڑے والما زبابوجی تختہ گیر بدلوا.